لهم راهو ان جوار بروفيسيونيل في ستاد تونيزيان يلزموا يعرف كل شيء، لازم يعرف كل شيء، سينو ما عندكش بلاصه في ستاد تونيزيان كمان سي ان غرون كلوب. اذا كان تلعب واحده ويلزمك تعمل كونترول وبعد تهز راسك سي فيني. الناس تلعب بين 6 توش دو بال وديمي توش، ها وجواراتنا الكل تو في توس مغرومه بالبرسا والريال. قلت لهم اعملوا مواليو ان ديزيام اللي عملوا فيه جوارات برسا وريال مدريد، خلينا نتفرجوا كره مي ما قصروش الملاعبيه، يعطيهم صحه موان ديزيام ميتون. نجموا نقولوا في الاخر ان بون ديفيت، خساره باهيه ونبنيو عليها ان شاء الله. Double pari réussi pour vous, vous remportez un second derby et vous creusez l'écart avec votre devin CAB avec 4 points ce soir. Bah oui, on en a tenu compte aussi. On a vu le match hier du CAB. On savait que si aujourd'hui on gagnait, on allait les distancer à 4 points. Donc on a bien préparé le match. Mais bon, même en préparant bien le match, on a joué une mi-temps magnifique la première, mais la deuxième, on était au bout du rouleau. Il y avait quelques joueurs qui étaient vraiment absents, ce qui nous a posé un petit peu des problèmes. Mais bon, c'est le foot, hein. Quand on joue 3 matchs en une semaine avec le calendrier qui a été jusqu'à présent, c'est normal qu'on a un peu cuit. Vous avez frappé la beauté et vous étiez en colère après la prestation du premier assistant. Je ne suis pas tellement précis parce que normalement je dois le viser au milieu du front, mais j'ai pas vu le viser au milieu du front. معز اليوم الانتصار رقم 11 وثاني دربي يعني في ثاني جمعه الترجي يخرج منتصر. الحمد لله معناها عرفنا كيف نقولوا ناخذوا بالنا من الاول. الحمد لله سجلنا 2 أهداف. كان دافع علينا احنا باش نعديو مقابله باهيه، مي مالوغيزمون معناها الزميتون معناها وخرنا شويه قبلنا اللعب. الحمد لله معناها ريزلتا قبل كل شيء. معناها ديجا لوكازيون تاع البونت ما نعرفش جو ولا مش جو. فوق لو جو معناها حبيت الكره ضحيتها انا مي ضربه ساقيه من بعد، مي كوميم كان الانتصار اليوم يخلينا متصدرين الترتيب وفي خرب على نقاط على النادي الرياضي بن زرت. الفريق يبدا متقدم 2 بلاش وميتون كامل عنده في الميتون الثاني كل باساج لافيد يصير هذاك، يعني كيفاش ترجع حسب رايك تفاديه وحتى قبول هدف يعني قعد سور زابوي وخرج منتصر في الاخر؟ ولا حاجه باهيه في الاسبيرونس معناها عندنا قوه شخصيه اللاعبين، عندنا قوة شخصية كبيرة. الحمد لله حاجة باهية برشا في ليكيب. الحمد لله عرفنا كيفاش نخرجوا بنقاط المقابلة، وإن شاء الله المقابلة الجاية ما نعملوش كما نعمل إن شاء الله. ساهمت في الفيكتوار هذايا، الولاد الكل عطاوا 100%. في الآخر تعبنا شوية في الريتم تاع الماتشات. توا عندنا جمعة باش نحضروا الماتش الجاي وإن شاء الله نحضروا كما يلزم. Coach, félicitations tout d'abord. Juste une question, la vraie nature, la vraie raison de l'absence de Traoui aujourd'hui? Écoutez, Traoui s'est blessé l'autre jour contre le club africain et il a ressenti quelques douleurs déjà en début de match. Ensuite, il a repris un coup dessus et cette douleur s'est réveillée à la fin du match et dans les jours qui ont suivi. Donc en fait, Traoui était absolument inapte à jouer aujourd'hui. Aujourd'hui, il était important de gagner, mieux que la manière aujourd'hui face à un stade qui a besoin de résultats. On veut toujours jouer et gagner avec la manière. Ma foi, aujourd'hui, la manière était là en première mi-temps. En deuxième mi-temps, on a un petit peu baissé les pieds, peut-être aussi physiquement, avec cette surcharge de 2 matchs qui ont un impact sur les joueurs, tant sur le plan physique que mental aussi. Ma foi, les autres sont venus aussi plus agressivement en deuxième mi-temps. Ils ont aussi bien joué le coup, on doit respecter ça. On a tenu le coup malgré tout et on est bien content d'avoir cette victoire. Slem a été titulaire pour la première fois à côté de Nien. Comment évaluez-vous la performance aujourd'hui de Slem? Écoutez, il a fait une bonne entrée quand même. C'est difficile pour un joueur qui n'a pas été aligné depuis un moment. Mais c'est vrai qu'aujourd'hui, il n'avait pas 15 000 possibilités non plus. C'est un joueur offensif. Il a été très présent sur le premier but. Et puis ensuite, il a baissé un petit peu pied physiquement, mais on s'y attendait de toute façon et c'est pour ça qu'on l'a changé. Coach, aujourd'hui, lorsque monsieur De Cassel était énervé après le but sadiste, vous étiez intervenu pour... Écoutez, le football c'est un sport avec des émotions, tout ça, et puis c'est vrai qu'on a tous des coups de sang, et puis je voulais pas qu'à ce moment-là le coach fasse une bêtise ou quoi que ce soit. Ma foi, on a pris ce but-là, il fallait se reprendre et c'est ce qu'on a fait. Moi, ce que j'ai remarqué, il était un droitier excellent en frappant la beauté. Vous ne l'avez pas remarqué? Non, je n'ai pas regardé là, non. حمدي اليوم مباراة شوط أول عن ترجي وشوط ثاني على الملعب التونسي وأنت تجيك كورة اليوم كبيرة باش تسجلها ولا غالب، يعني شنو اللي صار في المومون تاع الفراب يعني؟ والله بون نرجع للديبار نتاع الماتش كما قلت معناها دور الميطون اليوم لا غالب معناها هما كانوا بيان ريوسي علينا احنا. بون في الكره اللي جاتني لي انا حبيت نسيريها معناها في الكاج جوست ما ديفيت في ركبتي ما مشاتش ملي انا لا غالب ما حضرش كما نقولوا الكونسنتراسيون لازم لا غالب ان شاء الله خيرها في غيرها وان شاء الله نحن كما قلت لك السونسيال اليوم ورينا وجه باهي، ورينا اللي عندنا جروب مش كما قالوا برشا عباد اللي معناها ستاد تونيزيان يظهر لي ورات اليوم اللي عندها جمعيه وتقعد جمعيه كبيره.
سي توفيق في نهايه المباراه رينيك مشيت جريت تحكي مع نصر الله الجويدي، كانك غاضب على مردود الحكم اليوم. واحد على اعصابه، واحد كل شيء بون شرط تسير في التيران معناتها بون الحكم قال له لا بشر معناتها صحيح معناتها فهمت. احنا الغضب مش على الحكم، الغضب على جيتوش معناتها وصل جيتوش الاربيتر قدامه الكره نتاع مونتاج 2 متر وقال جوي جيتوش يهز له في الجوج، يقول له يهز له في الدراب ويقول له الكره مسها بيديه. سي الحسيني اللي هو حسب يعني تقدير بنك الترجي التونسي اللي بونتو الاستاد ورجو هو ما هزش الراي. لا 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 كان يطلع بونتو الاستاد ورجو نعطيك اللي تحب. فماش تجاري انت راجل خارج من وراهم ب 3 متر واش رجو فهمت. ربي يهديه. الحاجه الباهيه اللي معناتها المردود نتاع الملعب التونسي يتحسن، هذيك الحاجه اللي بها الفائده بالنسبه لنا احنا. بون حكم يغلط ما يغلطش، واحد على اعصابه في المقابله، اما من بعد يرتاح عادي جدا. سي بشير اشاعات سي بشير في ممكن نلعبوا اولمبي، انت توا باش تكونفيرميها ولا باش يعني باش تنكرها؟ بسم الله الرحمن الرحيم. قبل كل شيء عليه اشاعات، هي هذه حاجه باهيه حتى ولا كان، وجات اخر دانييرمون للفيدراسيون، وان شاء الله ربي يوفقني يعني والاخ سليم ويش يكون معنا الثالث حكم مساعد من مصر ان شاء الله بالتوفيق. ان شاء الله نكونوا في المستوى ثقه الاتحاد الافريقي اللي اعطانا فيش نمثلوا التحكيم الافريقي احسن تمثيل.